السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا؟ قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راجے مڑاداریں بچاں، مہربانیں مات و گہار و چک و اولاداں، اے آیتانی بنگپ گوستگیں دیوان ءِ تہا عرض بوت ات۔ آیتانی ترجمہ و معنی ءِ گورا کائیں کمے۔ ألم تر إلى الملأ من بني إسرائيل۔ آیا تو دیست یک رمبے مردم چہ بنی اسرائیل ءَ، ملأ در اصل کماش و میر و معتبر و کہدا و اے پیمیناں ہم گوشن، ملأ جماعت ہم گوشن۔ بلے ڈلگتریں مردم ہمیشہ و دائما چاگرد ءِ تہا دیم دیما گیشتر چم ہمایان سکیں۔ قوم ءِ ڈلگتریں مردم ہور بوتنت و رسول ءِ خدمتا آہتنت و گوشتش، عرض گزار بوت۔ إذ قالوا لنبي لهم، وقتی کہ گوشتش ہما کس کہ پہ آیاں اللہ ءِ قاصد و پیغمبر ات، ابعث لنا ملكا، واجہ تو پہ ما یک بادشاہے نام گپت کن، یکے بادشاہ کن، تو اللہ ءِ رسول ئے، ترا چہ اللہ ءِ گورا حکم و آرڈر و دستور گوں۔ ابعث لنا ملكا نقاتل في سبيل الله۔ تو یک بادشاہے پہ ما نام گپت کن، ما ہمائی بیرک ءِ چیرا، ہمائی کمانا اللہ ءِ رضا ءِ خاطر ما جنگ کنیں، وتی دشمن ءَ ما جنگ کنیں۔ اصلا آ دشمن ہر لحاظ ءَ بنی اسرائیل ءِ دشمن ات۔ اللہ ءِ طرف ءَ و بنی اسرائیل ذمہ وار ات کہ خدا ءِ بندگی ءَ بکننت، رسولے کہ آیانی تہا موجود ایں، آئی فرمانبری ءَ بکننت، تورات ءِ تعلیماتانی سر عمل بکننت۔ نہ کرتتش اے کارانہ۔ پہ ہمے سبب اللہ آیانی اقتدار و اختیار، ملک و ڈیہ و ڈگار درا پچ گپتتا، غلام اتاں، یک زوراکیں قوم و کش و گورے ایدگہ راج و بادشاہانی۔ نوں گوشتش کہ ما اللہ رضا خاطرا جنگ کنیں کہ بزاں چونکہ مارا یک دینے گوں، ما تورات منوگریں، ما سیدنا موسیٰ علیہ السلام منوک و آئی رند رسولانی قبول کنوکیں۔ نوں یک بادشاہے کہ مارا چہ اللہ طرفا رسیت، آئی زہم ءِ چیرا ما گوں آئی دشمناں، اللہ ءِ دشمناں جنگ کنیں۔ رسول آیاں گوشت، هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا؟ گڑا پکا ہنچیں چنہ انت کہ پدا وقتی کہ جنگ شمئے سرا فرض بہ بی، پدا شما انا بکنے، پشتا بکنزے۔ پکا کنے۔ لوٹت شما کہ اللہ رضا خاطر میدان در آئے تو گوں ہما کساں کہ اللہ دشمن انت تو شما ہم دشمن ہاں، گناہ جنگ کنے یا پدا بجت؟ قالوا وما لنا الا نقاتل فی سبیل اللہ۔ اللہ رسول تو چے گوشے؟ مارا چہ مرگا گپتہ کہ ما اللہ راہ جہاد مکن؟ چی بوتا مارا؟ چی دلیل و حجتی مارا ہست؟ وقتی کہ اے مئے حالت، قد اخرجنا من دیارنا و ابنائنا، کہ مارا چہ وتی جندے ملک و ڈیہ و ڈگاران، چہ وتی جندے راج و قوم در پدر و خاک پسر کنگ بوتا۔ فرمائے دیگہ راہ نہ بچت بغیر ایشی کہ ما ہمت کنن و جنگ در۔ اے طلب اش کو چہ وتی وقت پیغمبر۔ بلے عمل چی بو؟ فلما کتب علیہم القتال، وقتی کہ آیانی سرا جنگ فرض کنگ بو کہ بلے شاباش، درایت اللہ راہ پہ جنگا، تولوا، برترتاں پشت، نا بابا، چون جنگ بی گنے ظالمان، چون زور، اے گپیں، آ گپیں، بہانہ، حجت۔ تولوا، گیشتری بہر اے راج و قوم چہ ہما طلبی کہ وت چہ رسول کردتش، چہ پشتا کنزت۔ الا قلیلا منهم، بغیر یک کسانکیں گونڈکیں جماعتی کہ چہ ایشاں آ اوشتاتن کہ نا، جنگ کنگی ہیں۔ گیشتریں مردم چہ وتی ہبر و دعوی پشتا کنزتن، یک رمبے پیغمبر دیما اوشتاتن، گوشتے کہ واجہ ما جنگ کنیں، اللہ حکمانی مطابقا ما وتی ساہ و جان و ندر، مارا گون پہ ندر کنگا۔ واللہ علیم بالظالمین۔ چہ اے قوم تہا ظالم کہ کئیتن، اللہ آیان شری سرپد ات کہ کئیت۔ شری زانوک ات اللہ ذات، اول تا آخر آیانی بود و حال، بوتگین و نبوتگین تمامین۔ بلے خیر نو، اے خبر دیما آہت کہ گوں اے دشمناں بنی اسرائیلا جنگ کنگی انت، وتش طلب پیش کرت، رسول ہم اللہ امر و حکم مطابقا یک فیصلہ ای کرت۔ کسی دیما کنزی شر، پشتا کنزی شر۔ رسول وتی گپے سر اوشتاتا و اللہ خاصیں بندہ کم یا بازاں ہر چیزاں آ ہم پشتا نہ کنزاں۔ وقال لهم نبيهم، گڑا آیانا آیانی پیغمبر گوشت، ان اللہ قد بعث لكم طالوت ملکا۔ چم و دلاں پچ کنیت، گوش داریت، اللہ پہ شما طالوت بادشاہ کرتا و اوشتارینتگی۔ شمئے بادشاہی ڈبہ و ذمہ واری چہ مرچی آباد طالوت۔ طالوتی نام اشکنگا لگتن گوں شور و کوکار۔ چیا کہ آ دورانا بنی اسرائیل دو خاندان ہنچیں ہستتن کہ چہ یکیا نبی پیداگ اتن، چہ یکیا حاکم پیداگ اتن۔ طالوت چہ اے دوئیناں نہ ات۔ گڑا شورا لگتن کہ انا یکون له الملک علینا، انا یکون له الملک علینا، چہ پیم بوت کن کہ طالوت مئے سرا بادشاہ بہ بی؟ ونحن احق بالملک منه، چہ آئی و ما وت شرتریں کہ بایدیں بادشاہ بہ بی۔ اللہ رسول فرمان کو، ان اللہ اصطفاہ علیکم، من تو ایدگہ آدگہ ای گپاں بلے، اللہ آرا پہ شما بادشاہ کرتا و دیمی دات۔ و اللہ آرا ای قابلیت و بود و کمال داتا کہ شما بادشاہی ڈباہ زرت بکن۔ دو چیز ضروری ہیں پہ بادشاہی واسطہ، یکے علم، یکے طاقت۔ علمی توان و طاقت کہ علم و عقل، و دیگہ یکے جسمانی طاقت۔ طالوت یک دلیر و دلاوریں مردمے، زوراک و زبردستیں مردمے، جان و جونی مردمے۔ اللہ علم ہم داتا، اللہ جان ہم دات۔ چہ شما تمام مردمان کہ مرچی روچ شما موجود ہے، چہ اے تمامیناں طالوت عالم تر ہم ہستیں، دلیر تر ہم ہستیں، طاقتور تر ہم ہستیں، زوراک تر چہ شما دریناں۔ واللہ یؤتی ملکہ من یشاء۔ کہ بادشاہی چہ یکے بزن، دیری ءَ را بدنت، کئے را بادشاہ کن، کئے را رعیت کن، کئے را چی کن، اللہ ءِ مرضی ہے۔ و اللہ وتی ملک ءَ، یعنی وتی ملک ءِ اختیار ءَ، وتی ملک ءِ بادشاہی ءَ، ملک و عربی ءَ بادشاہی ہم کہ بادشاہی اللہ پاک ہر کس ءَ کہ بدنت، آئی مرضی۔ واللہ واسع علیم۔ اللہ رب العزت ءِ خزانہ وسیع و عریض، پراہ و پہنادش باز، نہ کمی، نہ کوتاہی، نہ ختم بوگ۔ و اللہ رب العزت چہ ہر کس ءَ شرتر زانت کہ کئے را کجام ڈبہ ءِ سرا بدنت۔ پمیشا اللہ زانت کہ اے کار پہ طالوت ایں و طالوت ءَ پہ اے کار ءَ اللہ ءَ پیدا کرتہ و در چتہ، گڑا شمارا بغیر ہمے راہ ءَ نوں دگہ راہ پشت نہ کپتہ۔ اے گپ دیمتر انشاءاللہ روت مئے شمئے دیمے دیوان ءَ اللہ ءِ حکم و فضل ءَ۔ فی الحال مئے شمئے وقت ہمدا آسر بوت۔ اللہ رب العزت اے دمان و اے قطرہان و اے دانکاں وتی گنجیں درگاہ ءَ قبول کنات و مئے و شمئے ہما عزیزانی کہ مارا ہمایانی مہربانی ءَ تندا سر بوگ ءِ فرصت رستہ، آ تمامینانی نیکینانی تہا حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.